رهي يا نه رهي الائي ڪهڙي خبر هيء زندگي رهي يا نه رهي بس هڪ دفعو پرينء کي ويجهو ڪري ڏسي ته وٺون پوء هن اکين ۾ روشني رهي يا نه رهي. سڀني دوستن کي اسلام عليڪم يا علي مدد جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيف جي ڌرتي جيئي لطيف جي ٻولي دوستو جيئن ته اسان هي ڪوئل پراڊڪشن جيڪو اسٽوڊيو آهي سڄي لاڙڪاڻي ۾ محترم جناب آصف شيخ صاحب جو اتي اسان موجود آهيون هتي سنڌ جون تمام وڏيون شخصيتون اسان وٽ موجود آهن مان توهان کي وقفي وقفي سان تعارف به ڪرائيندو هلندم هي آهي اسان جو دوست ڪوئل پراڊڪشن جو مالڪ ۽ بهترين شخصيت ۽ پيارو اسان جو دوست محترم جناب آصف شيخ صاحب ۽ ان سان گڏ ميمڻ ايڪو سائونڊ تمام مشهور ايڪو سائونڊ آهي اسان جي لاڙڪاڻي جو جيڪو سنڌ جو هر ننڍو وڏو فنڪار هن جو ايڪو سائونڊ تي هلندو آهي ۽ اسان جو قابل احترام شبير ميمڻ صاحب ۽ اسان جو تمام پيارو دوست خوبصورت آواز جو مالڪ سهڻي شخصيت جو مالڪ ۽ بهترين فنڪار ۽ ان جا تمام گيت جيڪو هڪ مشهور گيت آهي سڪ ڪٿي رهي ٿي سلام سان ان جو تمام هٽ گيت ويو آهي ۽ ٻيو گيت به اسان ٻڌنداسين ڀاء اسان جو قابل احترام طاهر عباس صاحب اسان جو قابل احترام تمام پيارو دوست ۽ ان سان گڏ اسان جي لاڙڪاڻي جي سونهن اسان جي سنڌ جي سونهن قابل احترام پيارو جان ۽ جگر ياسر سمون صاحب به اسان وٽ موجود آهي ان کان به گيت اسان ٻڌنداسين ته سڀ کان پهريان اسان ڀاء طاهر کي چونداسين پنهنجي خوبصورت آواز سان هڪڙو بهترين گيت ٻڌائيندو تڏهن مهرباني لک ٿورا لک احسان. جي ڀاء ستار بلڪل وحيد چانڊيي صاحب جي شاعري آهي. جي جي ماشاء الله. ۽ اهو گيت به ڏاڍو عوامي حساب سان دوستن کي وڻيو آهي. سو اوهان جي جيڪو حال آهي. بسم الله. تنهنجي عشق فقير بڻائي ڇڏيو نه ته ڪم جا هئا سي اسان ماڻهو. تنهنجي عشق فقير بڻائي ڇڏيو نه ته ڪم جا هئا سي اسان ماڻهو ديوانن ۾ اڳڻائي ڇڏيو ديوانن ۾ اڳڻائي ڇڏيو نه ته ڪم جا هئاسي اسان ماڻهو تنهنجي عشق فقير بڻائي ڇڏيو نه ته ڪم جا هئاسي اسان ماڻهو دل ڏيڻ کان اڳ وڏي لئي هئي پنهنجي رب سائين ڏني هر شيء هئي پنهنجي دل ڏيڻ کان اڳ وڏي لئي هئي پنهنجي رب سائين ڏني هر شيء هئي پنهنجي روح جيئڻ تان تو کڻائي ڇڏيو روح جيئڻ تان تو کڻائي ڇڏيو نه ته ڪم جا هئاسي اسان ماڻهو تنهنجي عشق فقير بڻائي ڇڏيو نه ته ڪم جا هئاسي اسان ماڻهو مون کي وحيد چانڊيا ارمان آهي ٿيو منهنجو وڏو نقصان آهي مون کي وحيد چانڊيا ارمان آهي ٿيو منهنجو وڏو نقصان آهي ڌڪ جگري تو لڳائي ڇڏيو ڌڪ جگري تو لڳائي ڇڏيو نه ته ڪم جا هئاسي اسان ماڻهو تنهنجي عشق فقير بڻائي ڇڏيو نه ته ڪم جا هئاسي اسان ماڻهو نه ته ڪم جا هئاسي اسان ماڻهو واھ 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 ماشاءالله ماشاءالله ۽ ناظرين توهان ڏٺو خوبصورت آواز ڀاء طاهر صاحب جو انشاء الله ائين ئي اسان جي چينل کي سبسڪرائب ڪندا رهو ۽ لائڪ ڪندا رهيو ۽ بيل کي به هڻندا رهو ته جيئن نوان وڊيا جيڪي به اسان ٺاهيون ۽ توهان اهو دوست ڏسندا رهو تيتر اجازت ڏيندا ستار لاڙ کي سڄي سنگت کي وڏي مهرباني جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيف جي ڌرتي جيئي لطيف جي.